وري سڀاڻي نويري دبئي چل بابو وڏي ٽاور جي هيٺان وڃي بيهندم. ڇو جو جيڪو برج خليفه آهي اهو آخري منزل جيڪي ٻه فلور آهن اهي اسان جا آهن. مٿي نه ويندا آهيون مٿو ڦرندو آ ۽ ٻيو وري منهنجي بابي جو هوندو هو ڏاڏي جو اسان جهڙوڪ ڏسي موسميات کاتي وارن کي ٻڌائينداسين مينهن ٿيندو يا نه. الله توهان کي خوش رکي هڪڙي تاڙي زور سان وڄايو. ادي جوش ڇا ڏياريان فائرنگ ڪيان ڇا؟ جوش الله ڏيندي مان سوشل ميڊيا تي ويڊيو رکندو آهيان هزارين ماڻهو چوندا آهن آئي لو يو کوسا گڊ جاب کوسا زبردست کوسا 100% سائيڪو لکندا آهن مزا نهين آيا هاڻي الله جنهن کي کلائي اسان گهر ۾ وڃي ڪتڪڙا ڳڙنداسين يا جيڪو کلي پنهنجي زندگي جو مزو وٺي نه کلي نه کلي همارا ڪام هي هسانا آپ ڪا ڪام هي هسنا نهين سهي هم خجلي تو نهين ڪرين گي همارا ڪام هي هسانا هي ويچارا ڏسو کلو ٿا نه مظلوم مڙس کلن پيا ٿا ويچارا مظلوم هن نه الله خوش ڪرين ڏس سي اين جي تي هن ڇوڪرا ٽپا ڏئي کلن ٿا هي مظلوم مڙس ويچارا سي اين جي تي هن الله توهان کي سلامت رکي توهان پويان به ملي ڪري تاڙي وڄايو سڀئي ملي ڪري ملي ڪري الله توهان کي خوش رکي هي اسان توهان جي چهرن تي مرڪون ورهائڻ جي لاء آيا آهيون اسان ڪو پوليس وارا ٿوري آهيون سڀئي سن ٿي ويا آهو اسان توهان کي کلائڻ جي لاء آيا آهيون ڇو جو اسان مزاحيه آرٽسٽ آهيون. چوندا آهن ته پنهنجا لڙڪ لڪائي اسان دنيا کي کلايو آ، شايد منهنجي مولا اسان کي انهي لئي ٺاهيو آ، اسان پنهنجا درد لڪائي توهان کي کلائيندا آهيون، کلو نه ڏاڏي توهان کلو، توهان کلندؤ اسان کي ثواب ملندو، توهان جي کلڻ سان اسان ڊائريڪٽ جنت ۾ وينداسين، ادي رشيده ڏس ڪيئن کلي ٿي، پرواهه ئي ڪونهيس خدا جو قسم آ، هن کي خبر ئي ڪونهي اٽو گهڻي آ ڪلو. غريب هجي ها ان کي پريشاني هجي ها. ادي رشيده ائين ئي پنهنجي ٽهڪ ڄڻ رڪشي ۾ ويٺي آهي ٽهه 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 ڏس پنهنجي لائيف کي انجواء ڪري ٿي نه. هينئر تائين سدا بهار آهي هينئر به ائين ٿو لڳي ڄڻ 16 سالن جي گڏي آهي ٽيوشن تان آئي آهي. الله هن کي خوش رکي. هي اسان جي سنڌ جي دادو ضلعي جي جان آ ۽ پي پي جي پهچان آ الله هن کي سلامت رکي. پراڻي ڪارڪن آ پراڻي جيڪي پوليس وارا آڌي کي ماريندا اهي سڀئي انڌا معذور ٿي ويا. ڪارڪن آ اسلام عليڪم اچو نه منهنجي هي توهان جي ٽولي جي آ جنهن کي سڄم اويا اويا ڪوئل ڪوئل مان نالو رکيو ته مان ڪوئل پوء هجي ڀلي ظالم اسان ڪوئل رکي ڇڏيوسين. الله توهان کي خوش رکي ۽ منهنجي هي ڀيڻ آ ويچاري هن کي الله خوش ڪري هي منهنجي هي منهنجي گهر ايندي آ مڇي ماني کائيندي آ اسان واحد هي مهمانن جيڪي ڪنڊا به اسان ڪڍي ڏيندا آهيون خدا جو قسم آ هي ويچارو آيو منهنجي گهر هن کي چئين کوسو ڇا پچايو آ چي مڇي مون کي چي ڇا آهي مان چيو هاڻي ڇا ڪيان هن کي سمجهائڻ جي لاء هفتو لڳي ويندو مان چيو از از دا فش چئي واٽ مان چيو فش وري بيهن جي ڀاڄي کارايمانس ته وات مان رڳو ڌاڳا پيا نڪرنس چئي واٽ مان چيو از از ڌاڳن واري فيڪٽري بيهه الله توهان کي خوش رکي از از ماء گهر اچنگ تو سر آپ کو مزا آيا ميري گهر آڪي بهت مزا آيا نه. الله آپ کو خوش رکي آپ بي ڪيوٽ هو گڊ هو بابا يي ميري ليي مسئلا هوگا نه ته مان توکي اڄ وري پرڻايان اسان کي تو توهان جهڙو کپي الله خوش رکيو هتي علي گل سورا به آيا مان انهن ويچارن کي ڪل زوري ٻانهون ٻڌي اپيل ڪئي مان جو هتي پهچو ادي جو پروگرام اسان جو پنهنجو پروگرام آ اڄ ٻئي لنڊي آ ٻئي سوٽ پايا آيا ڦلئي او برقعو ڪون پائي آئي چپران آئي پائي ها الله خوش رکي اهي ڏس ويچاريون ويٺيون آهن نه اهي اسان جي پي ٽي آئي جي آ ادي پي ٽي آئي جي اهڙو مهانگائي ڪئي اٿو جو اسان جا ٻچا هاڻي صبح جو رڳو برڙاٽ ٿا ڪن چلهن تي ڇو جو امير ماڻهو جيڪو آهي اهو پنهنجي پيء کي سڏيندو آهي پاپا غريبن جي گهر ۾ اسان جا ٻچا رڙيون ڪندا آهن پاپا ماڻهو جن کي پيء ڪيو ٿو سڏي پر هو چاهه وارا پاپا آهن هل بابا هن کي به سمجهه ۾ ڳالهه اچي ٿي. هيڏا وڏا وار ڇڏيا اٿئي تنهنجو سيلون وارو گذاري ويو ڇا؟ الله خوش رکيو اسان جو راحيل جيڪو سوير سنگر آيو اهو به جنهن سان دل لڳيس ان جو به سيلون وارو جيئن گذاري ويو وار ٺهرائڻ ڇڏي ويو آ. ابا هي ڏسو ادا هتي به هي سولر سسٽم ڏسو. هي ڏسو سولر. بس اهو ئي آ. زال جوتا هڻندس ته به ائين ڪندو آ. هي سولر آ هن کي تان. ههڙا مڙس جنهن جي گهر ۾ هجن اهي خوش نصيب آهن. هن کي 6 ڪلاڪ تان اس تي ويهاريو 5 پکا 8 سيور هلائيندو. هي سولر سسٽم آ ۽ اهڙا ماڻهو آهن نه ڪنهن جو شمپو جو زيان نه تيل جو زيان نه ڪنگي جو زيان ڪا شيء ڪونهي. هاڻي مان هن کي نوڪري وٺي ڏني آهي ايئرپورٽ ۾ جتي گاڏي بيهندي اتي وڃي اڳيان بيهي رهندو هتي لکندوسانس نو پارڪنگ. ايئرپورٽ ۾ ڊيوٽي هن کي وٺي آهي. سائين سنڌ جو ڀلوڙ آرٽسٽ آهي هن جي لاء هڪڙي تاڙي وڄايو ڇو جو اسان فنڪار هڪ ٻئي کي جيڪڏهن پروموٽ نه ڪنداسين ته پوء ڪير آگي ئي سنڌ ۾ فنڪارن جو قدر ڪونهي ائين گڙدا فيل ٿي ويندا اٿن ڄڻ ريڊيا سيل هٿ ۾ کنيو اٿن مين سوشل ميڊيا پي پوري دنيا گهومتا هون پر افسوس مان ادي تان اچو نه پوء هتي ڇو ويٺا آهيو. پيٽيشن جو ريڙهو لڳايو آ ڇا؟ اڳتي اچو اڳتي اچو. مان پوري دنيا سوشل ميڊيا جي ڪري گهمي آيو آهيان پر افسوس مان پڙهيل نه آهيان مون کي ڪير ميسيج ۾ لکندو آ لک لعنت ٿي مان چوندو آهيان اوڪي ڀولڙا ۽ گڏا اماڻيندو آهيان پر خدا جي واسطي مان جٿي ويندو آهيان ٻانهون ٻڌي اپيل ڪندو آهيان توهان کي پنهنجا ٻچا پڙهائڻا آهن ۽ انهن کي شعور ڏيڻو آ، تعليم سان ئي انقلاب آ ۽ تعليم سان ئي شعور آ ۽ ابھي دور چينج ھو گيا ھي، ھن ويچاري لاء به ٿوري ڄاڙي ھڻون نه، ھي چوندو الائي ڇا ٿو چئي کوسو. از از مائي اردو سي اين جي پلڪ شاٽ. ابھي دور چينج ھو گيا ھي، پھلي ھم گھر سي نڪلتي ٿي ماء ڪي قدمون ڪو چومتي ٿي اما روزي پي جا رھي ھين دعا ڪرنا. ابھي ھم گھر سي نڪلتي بيبي ڪي قدمون ڪو چومتي ھين. ميڊم دعا ڪجانء تنھنجو ميڪ اپ جو سامان پورو وٺي چان. انھيء ڪري ئي ڪنورٽ دور ٿي ويو آ، شارٽ ڪٽ جو دور ٿي ويو آ. ھتي ڪير ميمڻ ته ڪونھي نه؟ توھان ميمڻ آھيو؟ اڙي ادي ماما سا ڪيا حوال آھي. ھي ميمڻ پنھنجا جنت جا پلاٽ به ڪرائي تي ڏيندا آھن. مان ھاڻي ڪنھن ميمڻن جي پروگرام ۾ ويم اتي ايڏا پئسا مون تي گھوريون راحيل. ايڏا پئسا گهريو، ايڏا پئسا گهريو جو مان انهن کي چيو، مان چيو، يا الله ايڏا پئسا اڄ مان پراٽو وٺندم جا گيرنٽي وٺندم هي پئسا کڻندم ڪيڏا، ايڏا پئسا گهريو مون تي. 5 منٽ گذريا، ميمڻن جي ٻاهر صوفن مان نڪري سڀ پئسا کڻي آيا. مان چيو هي ته گهر ئي ڪميٽمينٽ ڪري آيا، اسان گهورينداسين توهان کڻجو. سڀ پئسا کڻي آيا، الله انهن کي خوش رکي. ائين خوش هجو، مرڪندا رهو، توهان جي خوشي سان اسان جي خوشي آ. توهان به کلو نه سائين. لڳي ٿو اڄ بجلي جو بل وڏو آيو آ. توهان کلو الله توهان کي سلامت رکي. مين ابھي ڪسي بوليوٽ مول ۾ گيا پپا ڊيڊي ڇا ڪيان ڀلا حالي اڌ ڪلاڪ لاء پيو ڪيانس ٿو. مان هاڻي ڪنهن مولوي ۾ اتي هڪڙو پڙهيل لکيل ماڻهو مون ڏي آيو چيائين آپ اصغر کوسو مان چيو جي ادا چيائين 2 منٽ گاڙي ڪي پاس آئو. مان چيو يا لک ڏيڙ جو چيڪ ڏيندو يا بمبئي بيڪري جو ڪيڪ ڏيندو. مان چيو حڪم ڪرو، چي ميرا بچا رو رها هي اس ڪو پرچائو. مان چيو خدا جي مار پوي ڄڻيو تو آ پرچايون اسان، توهان جا ٻار به اسان پرچايون. پر هاڻي ڇا ڪيون اسان جي تي اها ذميواري آ الله توهان کي سلامت رکي. مين جو بيسوري سنگر هي ان ڪي يونين ڪا صدر هون. مين جهان ڀي گاتا هون اپني پيسي ديتا هون ۽ کار در جي تار لگاتا هون. هڪڙي ڏينهن مان ڳايان پيو. ٽوٽل ماڻهو اٿي ڀڄي ويا. هڪڙو ئي اهڙو ويٺو هو منهنجي پپا جهڙو. مون هن کي چيو، مان چيو منهنجو راڳ توکي وڻيو آ؟ چيائين تنهنجو راڳ ناهي وڻيو، مان معذور آ، مون کي ڪير کڻڻ وارو ڪونهي. انهيء ڪري الله توهان کي به سلامت رکي. توهان به برداشت ڪجو ۽ ٿورو انجواء ڪجو ۽ ٿورو تاڙين جو ساٿ به ڏجو. الله خوش ڪريو. ڪٿي آ اها؟ هاڻي الله اٿن مان وڃان ٿو. ها.